ҳарорати ҳаво дар берун ҳарчанд имрӯзҳо каме сард аст, аммо дохили симхонаҳои муассисаҳои таълимии ноҳияи Вахш гарму мӯътадил нигоҳ дошта мешавад. Чун масъулин қабл аз фаро расидани мавсими зимистону ҳукмронии сармо симхонаҳоро бо таҷҳизотҳои гармидиҳӣ ва печҳои аловӣ таъмин намудаву барои сипарӣ кардани хунукиҳои пешомад омодагӣ диданд. тибқи иттилоъ дар ноҳияи Вахш 67 муассисаи таълимӣ ва 8 муассисаи томактабӣ фаъолият дорад. барои дар сатҳи зарурӣ гузарондани зимистони тирамоҳи соли 2022-23 инчунин дар муассисаҳои таълимӣ дастгирӣ аз тарафи мақомоти иҷроии ҳокими давлатии ноҳия низ баром монда шуд. мақомоти иҷроии ҳокимияти давлатии ноҳияи Вахш барои харидории ангишт, яъне 917 тонна 100 килограмм 645 000 сомонӣ ҷудо намуд, ки ба ҳамин маблағ мо миқдори муайяни ангишро харидорӣ намуда дастаси муассисаҳои таълимӣ гардондем. айни замон 100% яъне 917 тонна 100 килограмм ба муассисаҳои таълимӣ ворид карда шудааст. ғайр аз ин нақшаи ҳезум таъмин намудани муассисаҳои таълимӣ ба ҳезум 1171 1 метри куби ташкил медиҳад, ки ин ҳам пурра муассисаҳои таълимӣ бо ҳезум ва сӯзишвории дизелӣ, ки 1 тонна ва 700 литр мебошад, пурра таъмин мебошад. ғайр аз ин дар давраи омодагӣ ба давраи тирамоҳи зимистони соли 2023 82 метри квадратӣ муассисаҳои таълимӣ дар биноҳои муассисаҳои таълимӣ оинабандӣ карда шудаганд, ки иҷроиши ҳамаи нақша 100%-ро ташкил медиҳад. ҳастанд муассисаҳои таълимӣ, ки با برخی ازود تامین هستند، این چیز از برخی ازود استفاده می‌کنند. مؤسسه تعلیمی رقم 56 تأسیساتی من رقم 56 این چیز مؤسسه اینترنت داریم ما برای کودکان یتیم به پرستار اینو پورا لیسه دولتی نویان پورا با برخی ازود تامین می‌باشند که پورا در دوره زمستون استفاده می‌برند. مؤسسه تحصیلات میانه عمومی رقم 22 ناحیه که یک قسمتی الهیده بیناش تازه بنیاد است، تمام صنفخانه‌ها، حجره‌های کاری و راهروهای مؤسسه به شبکه گرم‌دهی یگانه پیوست بوده. با استفاده مواد سوخت انگشت سنگ راهرو و اتاق‌های درسی را با حرارت معتدل گرمی نگاه می‌دارند. به گفته رهبریت شبکه مستقیم گرم‌دهی مؤسسه امکان فراهم می‌آورد تا خوانندگان در صنفخانه‌های گرم و براحت از سردی‌ها امین مانده تحصیل علم نمایند. اینچنین در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 7 نیز چنین شرایط به نظر می‌رسد. در این تعلیمگاه بیش از 1000 نفر خواننده در 2 بس به تعلیم فرا گرفته شدند. برای به مشکلی پس سر نمودن فصل زمستان هنوز از ماه سپتامبر همه موادهای سوخت را در حجم کافی ذخیره کردند. 26 تن 600 کیلوگرم کمر ذخیره کردیم. 30 کوب هزوم ذخیره کردیم. موادهای سوزشواری دیزلی 35 لیتر ذخیره کردیم. سوزشواری بیولوژی باشد 3500 دانه سوزشواری بیولوژی خب همین کردیم ذخیره کردیم. خیلی که میبینین هوا گرم که هست در روزهای آفتابی ما موافق گرادوس سیمخانه را 35-40 گرادوس سیمخانه را ما گرم نگاه میداریم. در روزایی که برف میزند و کمی خنک است ما تا 80-70 گرادوس سیمخانه را ما گرم نگاه میداریم. زمستان باوری دارم با سری بلند خوب میگذرونیم. یگان کمبودی نیست، یگان تنقیصی ما از حساب نمیکشیم. اصلا مشکلی درون از دادن تیرامو زمستان سال 2023 من همسال مشکلی همه است که خب ما توانستیم نسبت سالهای پیشین یک انگشت خوشصفت گیریم که سالهای پیشین روز کرد نسبت این شکایت بسیار بود. این سال ما توانستیم انگشت خوشصفت گیریم. از اون جلو هیزم هم که میتونیم در دوره تیرامو زمستان رو به یگان دشواری پس سر نماییم. با مقصد به مشکلی پس سر نمودن تیرماه و زمستان امسال شعبه معارف ناحیه برای خوانندگان مؤسسه‌های تعلیمی چراهای موثر اندیشیده‌اند. چنانکه که مسئولین ابراز می‌دارند همه مؤسسه‌های تعلیمی حدود ناحیه با انگشت و هیزم و سوزشواری دیزلی پورا تامین گردیدند و اطمینان بر آن دارند که نوابسته به چگونگی باد و هوای پیش آمد تحصیل به دشواری در همه دبستان‌ها ادامه خواهد یافت. گزارش شعلای احمدخان فیروزجان قربانوف برای برنامه اطلاعاتی نوید از ناحیه وخش.